چیک کری سکنے ہو جی باہر نا ویو، بالکل نویاں ونڈو۔ تے 23 نمبر اس نا نمبر ہے۔ اے چیک کری سکنے ہو، بالکل نواں کم تیار ہونا آلا۔ باہر نا تسی پورا ویو چیک کرانے ہو۔ سپیس نی گل کیتی جائے، سپیس اس نی گارڈن تساں اس نے وچ ماشاءاللہ موجود ہے۔ اے چیک کری سکنے ہو اس نا، اے اس نی سپیس ہے، تساں سامنے لبھی سکنے ہو۔ کم اس میں تساں دسیا لگا وا، ہر چیز اس نی کمپلیٹ ہونی ہے لگی ہوئی۔ باہر نا ویو ہے، اندر جلساں تے پھر تساں اندر نا ویو دساں۔ جلنے اندر۔ تے سب تو پہلے اندر آئی جاؤ تساں، ڈور کرو لاک۔ چیک کری سکنے ماشاءاللہ اتنا خوبصورت جا ماحول ہے تساں نے سامنے آ، بالکل نواں ہاؤس تیار ہویا ہوا ہے۔ تے پھر جلساں، اس نے دو ریسپشن روم ہن، او وی تساں چیک کراساں۔ سب تو پہلے تساں کی اے چیک کرانے آں فرسٹ ریسپشن روم۔ اے فرسٹ روم تساں مڑ چیک کرانے جا ریسپشن۔ چیک کری سکنے ہو، اے فرسٹ روم ہے۔ تے ماشاءاللہ بالکل نواں تیار ہویا وا۔ چیک کری سکنے ہو۔ کتنا خوبصورت جا ماحول ہے۔ کارپیٹ بالکل نویں۔ تے گھڑی وی تساں اتھا لبسی۔ اے پہلا روم ہے، چیک کری سکنے ہو۔ اے کتنا خوبصورت جا۔ ڈیزائننگ وغیرہ تساں چیک کرو، ٹائم چیک کرو، چیک کرو ڈیزائننگ وغیرہ کتنی خوبصورت جی سب کیتی گئی ہے۔ اے چیک کری سکنے ہو، ایک خوبصورت جی چیز تیار کیتی گئی ہے۔ پرائس وی تساں اگے جلیا دساں اس نے کتنی آ کے، پر ماشاءاللہ مکان تو اچھا ہی ہے، خوبصورت ہے۔ ایریا وائز وی تکیا جائے تو کافی اچھا۔ بولٹن ہاسپٹل اتھوں تقریباً 4-5 منٹ لگنے ہیں، ٹاؤن نے وچ جانے والے تقریباً اتھوں 4-5 منٹ لگنے ہیں۔ ہن اے دووا روم تساں چیک کرانے ریسپشن۔ اے اس نا دوسرا روم ہے، اس نی سپیس تساں چیک کرو کہ کس طرح نا۔ تے اس نے نال ہی پر کچن موجود ہے۔ اے دوسرا روم ہے۔ تے اے سپیس اس نی کافی کھلی ہے ماشاءاللہ۔ اے بہت ہی زیادہ کھلا روم ہے۔ چیک کرو تساں فل اس نا ویو کہ کتنا زیادہ کھلا روم ہے ماشاءاللہ۔ چیک کری سکنے ہو کہ ہر چیز مکان وچ کمپلیٹ ہے، ایوری تھنگ ماشاءاللہ جیہڑا نا اتھے اندر کمپلیٹ ہے۔ اے چیک کرو کہ کتنا خوبصورت جا کچن وی نال موجود ہے۔ کچن وی تساں چیک کرانے آں کہ کچن نا کس طرح نا ماحول ہے۔ دیکھو گرے کلر کتنا خوبصورت لگنا لگا۔ کارپیٹ تساں دسیا برانڈ نیو فٹڈ، ایوری تھنگ، لائٹاں وغیرہ تساں چیک کرو کہ کتنی خوبصورت ہیں۔ ماشاءاللہ ہن کچن نے وچ جلنے آں۔ کچن جتنا خوبصورت تیار ہویا، تساں چیک کرو کہ کتنا خوبصورت کچن تیار ہویا ہوا۔ چیک کری سکنے ہو، اے کچن ہے اس نا، تے کتنا ہی خوبصورت تیار ہویا ہوا۔ ڈیزائننگ وغیرہ تساں چیک کرو، ہر چیز چیک کرو، تے اے تساں چیک کرو، چولہا چیک کرو کتنا ڈیزائننگ ہے۔ اے ہن اپر رکھو کوئی تے پکائی نہیں، آف کری چھوڑو اتھوں۔ تے بالکل الیکٹرانک سسٹم نیو جدید اس وچ فٹڈ ہے۔ کچن نے ڈرا وغیرہ ہن۔ تساں کی دو کوکر لبسن اتھے بالکل نویں فٹڈ، جیہڑیاں چیزاں اساں بنانے آں، وارنٹی 10 سال لبسی، چیک کری سکنے ہو۔ تے کتنا خوبصورت جا ماحول ہے۔ اندر تساں چیک کرانے آں کہ آہا، بند ہی کری بس۔ اے کتنا کھلا اس نا جیہڑا نا سامان رکھنے نی جگہ۔ اے فلور ہے جی اس نا، فل ویو تساں چیک کرانے آں۔ اے ماشاءاللہ کتنا خوبصورت کچن تیار ہویا وا اور اچھا ماحول تیار ہویا وا۔ کشتی ہے اس پہ بہت تساں تپا یورپ لگی جو۔ تے اس نا کچن نا ویو بڑا خوبصورت ہے، اس نا گارڈن ہے جیہڑا، او وی ماشاءاللہ کافی خوبصورت باہر تیار ہویا وا۔ چیک کری سکنے ہو ادھر کتنا خوبصورت جا ماحول ہے۔ باہر جلساں، گارڈن وی تساں چیک کراساں، تے فیر جلساں اپر روماں نے پاسے، تے فیر تساں روم دساں۔ جلنے باہر، تساں باہر نا ویو چیک کرنے آں۔ ماشاءاللہ دیکھو کتنا خوبصورت ڈور لگا ہوا۔ باہر نا گارڈن ہے جی بیک۔ تے اس نا بیک ویو ہے، اے گارڈن ہے اس نا۔ چیک کری سکنے اس نا بیک ویو۔ تے کم تاں اس نا زور و شور نال جاری ہے۔ سردی کافی ہے، تساں چیک کری لو، مین چیز تساں چیک کرانی سی، جلنے اندر، تساں اندر نا ویو چیک کرانے آں۔ بند ہو جا، سم سم سم۔ کری سکنے ہو جی۔ اگر تساں کی مکان پسند اچھنا آ، سکرین پر کمپنی نمبر مینشن ہے، رابطہ کری سکنے ہو تساں، اپوائنٹمنٹ کنی تے مکان چیک وی کری سکنے۔ ہن اپر بیڈ روماں نے پاسے جلنے آں، تے تساں بیڈ روماں نا وزٹ کرانے کہ بیڈ روم نا کس طرح نا ماحول ہے۔ جلنے اپر تساں نکا سٹور روم وی لبسی۔ تے پوریاں ویو چیک کرو خوبصورت جا۔ تے فیر جلو اپر۔ چیک کری سکنے ہو جی۔ فرسٹ روم تساں چیک کراساں۔ پہلا روم تساں چیک کرانے آں۔ چیک کرو کتنا خوبصورت جا ماحول ہے۔ اس نا پہلا روم تساں چیک کرو، کافی کھلا روم ہے۔ جگہ نے لحاظ تکیا جائے تاں سپیس ٹھیک ہے اس نی، ماشاءاللہ۔ چیک کرو، یہ فرسٹ روم ہے۔ تساں دسیا برانڈ نیو ہاؤس ہے، اس نے وچ جسٹ فرنیچر نی ضرورت ہے، کارپیٹ وغیرہ، کلر وغیرہ، ہر چیز خوبصورت جی تیار ہوئی ہے۔ اس نا پہلا روم ہے، اس نی سپیس تساں چیک کرو کتنی ہے۔ ایسا لایا جائے بیڈ، ایسا ڈرا فٹ کیتی جائے تو کتنا خوبصورت جا ماحول ہوئی جانا۔ یہ چیک کرو، ہن دوئے چ جلنے آں۔ دوآ بیڈ روم تساں چیک کرانے آں۔ تے اے دوسرا بیڈ روم ہے، چیک کری سکنے ہو کتنا خوبصورت جا ماشاءاللہ۔ اس نی سپیس وی تساں چیک کری سکنے ہو کس طرح نی سپیس ہے، کافی کھلی سپیس ہے اس نی۔ اس نا ویو تساں چیک کرانے آں۔ تے اے دوسرا روم ہے جی، اے چیئر وغیرہ، ٹی وی ہے۔ جلنے پہلے تساں ٹوائلٹ باتھ چیک کرائی اوڑنے آں۔ تے اے اپر چلساں، تساں اپر نے روم چیک کراساں کہ اپر نے روم نا کتنا خوبصورت ویو ہے۔ پہلے جلنے ٹوائلٹ باتھ تساں چیک کرانے آں۔ چلو جی، ہن تساں تریا روم چیک کرانے آں۔ تے اے تیسرا روم وچ میں بھلی گیا ساں۔ واہ جی واہ، بڑا روم تے پچھے آ، میں یاد کوئی نہیں سی۔ تے ماسٹر روم۔ تے چیک کری سکنے ہو ڈیزائننگ وغیرہ اس نی۔ کتنا خوبصورت جا ماحول ہے اس نی۔ تیسرا روم ہے۔ اے اس نا باہر نا ویو ہے، چیک کری سکنے ہو۔ پرسکون ایریا، اچھا ایریا، پرائس نے لحاظ نال کافی اچھا ایریا۔ اے بھی بولٹن نے وچ ہی آ۔ ٹوائلٹ باتھ چیک کرائی ہے۔ آئیو جی، ہن تساں ٹوائلٹ باتھ چیک کرانے آں۔ ٹوائلٹ باتھ کا کیا معاملہ ہے؟ اے سی ٹوائلٹ باتھ۔ اس کمیونٹی تھوڑی گھٹ ہی کرنی ہے، تو آواز زیادہ کر کر کرنی ہے ہماری۔ اس نی سپیس کس طرح نی ہے، کافی خوبصورت جی ہے، تیار ہویا ہوا۔ اے بھی جلنے اندر روم نے پاسے۔ تے تساں کی ہور روم چیک کرانے آں۔ چلساں اپر، اپر روم تساں چیک کرانے آں۔ واہ جی واہ، کنی خوبصورت جیاں پوڑیاں۔ واہ جی واہ، اتھے بڑا خوبصورت جیہا ماحول ہے۔ اتھوں ہی اپر تساں چڑھی جاؤ۔ اور اتھوں ہی تساں اپر چڑھی جاؤ۔ کافی خوبصورت ماحول لگنا لا۔ پہلے اس روم وچ ٹکرے جلنے آں، چیک کرو جی کتنا خوبصورت جیہا ماحول ہے۔ چیک کری سکنے آں، روم وچ جلنے آں۔ ماشاءاللہ خوبصورت جیہا روم ہے کافی۔ چیک کری سکنے ہو اس طرح کا ماحول ہے، کتنا خوبصورت روم تیار ہویا وا۔ بھائی، اسی تو باہر دسنے آں جی، بولٹن، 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 ہوا چنگی ہے جی۔ بہت زیادہ ہوا ہے، اڈری نہ جا۔ اسی کرو بند۔ تے جلنے تساں دوآ روم چیک کرانے آں۔ یہ کافی خوبصورت روم ماشاءاللہ تیار ہویا ہوا جی، اچھی چیز تیار ہوئی ہوئی ہے۔ دوے روم وچ جلنے آں، یہ بھی چیک کرو، اس نی سپیس بھی کافی کھلی ہے ماشاءاللہ۔ یہ بھی اچھا تیار ہویا، اے چیک کری سکنے ہو کیا ماحول ہے۔ اے ٹی شرٹ چیک کرو، کس نی ٹی شرٹ ہے۔ تے تو کتنا اچھا ماحول ہے۔ یہ روم بھی ماشاءاللہ کافی اچھا تیار ہویا۔ اس نی سپیس تساں دسی ہے، چیک کرو کتنی خوبصورت ہے۔ اس نا ویو بھی کافی خوبصورت ہے باہر نا، چیک کری سکنے ہو۔ جلنے اپر فل پرائس تساں اس نی چیک کرانے آں کہ کتنی پرائس ہے۔ فل پرائس تساں چیک کرانے جی، ماشاءاللہ کافی خوبصورت گھر ہے۔ تے اس نی پرائس تساں چیک کرانے کہ کتنی پرائس ہے، بھائی صاحب نال موجود ہیں۔ تے تساں کی پرائس دسنے ہیں، بہت ہی اچھا ایریا ماشاءاللہ۔ اور تکیا جائے تے بہت خوبصورت مکان ہے ماشاءاللہ۔ کم اس نا بالکل برانڈ نیو ہاؤس ہے، بالکل نواں تیار ہویا ہوا۔ کچن وغیرہ اچھا قسم نا لگژری سٹائل وچ تیار ہویا ہوا۔ اور نیو بوائلر ہے فٹڈ، ہر چیز اس نے وچ نویں تیار ہوئی ہوئی ہے۔ پنج بیڈ روم ہے، ایک ٹوائلٹ باتھ، پنج بیڈ روم۔ تے پرائس وی تساں اس نے چیک کرانے آں، فل ڈیٹیل دسنے آں کہڑے ایریے چ ہے ماشاءاللہ، اور فل ماحول دسنے آں۔ کتنی آ؟ 300,000۔ 5 bedroom? 5 bedroom, 2 reception. Yeah. And 4 piece bathroom. And location? Location is on Beveridge Lane, next to Green Lanes, Christian Lane, everything is close by. ماشاءاللہ، 3 لاکھ روپے اس نے پرائس ہے، تے لوکیشن تساں سمجھیے گرین لین، بالکل رشتل لین۔